السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ سفر کروں، نال نال تہاکوں ݙسوں کیا خیر خبراں ہن۔ کل ہک افسوسناک واقعہ پیش آئے کوئٹہ دے وچ، بلوچستان وچ۔ ہک ٹرین کوں نشانہ بݨایا ڳیا دہشت گرداں دی طرفوں۔ 50 توں ودھ لوک شہید تھئن، معصوم شہری، تے 100 توں ودھ زخمی تھئن۔ خوفناک دھماکہ ہا، اتنا خوفناک ہا جو ترے بوگیاں، ہک بوگی مکمل تباہ تھئی ہے، ݙو بوگیاں ڈی ٹریک تھئن، ڈٹھن، الٹ ڳئن۔ تے نال قریب پارکنگ دے وچ کھڑیاں کئی گݙیاں جیڑھیاں ہن، او وی سڑ کے سواہ تھئن، سڑ ڳئن۔ بڑا افسوسناک واقعہ۔ لوگ عید دی چھٹی دے اتے گھر آندے پئے ہن۔ شٹل ٹرین کوئٹہ کینٹ توں کوئٹہ سٹی ریلوے اسٹیشن والے پاسے ویندی پئی ہے۔ چمن پھاٹک دے نیڑے واقعہ پیش آئے۔ ایں افسوسناک واقعے دے وچ ظاہر ہے معصوم لوگ، خواتین، ٻال شہید تھئن۔ عید دے موقع تے ایں سانحے کوں برداشت کرݨ اوکھی ڳالھ ہے، بڑا خوفناک۔ اوندے اثرات اڄ تک ہن پئے۔ پوری ملک دی فضا جیڑھی ہے، او غمناک ہے۔ باقی صورتحال احوال اے ہے کہ جنگ دے حوالے نال ڈونلڈ ٹرمپ صاحب مسلسل ٹویٹاں کریندے ٻیٹھن اپݨے ٹروتھ سوشل دے اتے۔ پوسٹاں آکھو، ٹویٹ تاں نہ آکھو، پوسٹ آکھو۔ او پوسٹاں جیڑھیاں ہن ٹویٹاں دی شکل دے وچ، ول وائٹ ہاؤس دے لوگ اڳوں جڳ جہان کوں ݙسیندے ٻیٹھن۔ ٹرمپ صاحب پر امید ہن جو معاہدہ تھی ویسی، اور معاہدے دا جیڑھا مسودہ ہے، ٹرمپ دا آکھݨ ہے کہ حالی تک ݙٹھا کہیں نہیں، لیکن میکوں یقین ہے کہ اساں جیڑھا معاہدہ کیتے، او ٻہوں بہترین معاہدہ ہے۔ ساݙا معاہدہ اوباما والے معاہدے کنے بالکل برعکس ہے۔ اساں ایہو سماں معاہدہ کیتے کہ دنیا حیران تھی ڳئی۔ پر اے ڳالھیں چلدیاں پئن۔ مارکو روبیو دا بیان وی آئے، باقی بیانات وی آئن۔ ڈونلڈ ٹرمپ دے انہاں بیانات دی وجہ توں عالمی مارکیٹ دے وچ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں جیڑھیاں ہن، او وی خاطر خواہ گھٹ تھئن، 5% توں گھٹ، ودھ، 5% توں ودھ کمی آئی ہے انہاں قیمتاں دے وچ۔ ایندا امپیکٹ ساݙے اتے، ساݙے سبھے ملکاں دے اتے کݙاں پوسی، ایندے واسطے ساکوں اڳلے جمعے تک دا انتظار کرݨا پوسی، کیونکہ ایں جمعے 6 روپے تے 7 روپے قیمت گھٹی ہے پٹرول ڈیزل دی۔ تے ہݨ اڳلے جمعے یقینی طور دے اتے اگر صورتحال ایہو رہ ڳئی، عالمی مارکیٹ دے وچ قیمتیں گھٹ تھیوݨ دا جیڑھا رجحان ہے، او ریہا، تاں یقینی ڳالھ ہے کہ پاکستان دے وچ وی انہیں کوں قیمتاں گھٹاوݨیاں پوسن، کیونکہ انہاں عالمی مارکیٹ دے وچ قیمتیں دا جواز بݨا کے ٻہوں سارا قیمتاں ودھا ݙتیاں ہن۔ ہݨ چونکہ عالمی مارکیٹ دے وچ قیمتاں گھٹدیاں پئن اور تیزی نال گھٹدیاں پئن، تاں انہاں کوں وی تیزی نال اے قیمت گھٹاوݨی پوسی۔ اے جناب جنگ دی خیر خبر۔ باقی اڄ آخری ورکنگ ڈے ہے، کل توں چھٹیاں ہن بقرعید دیاں اسلام آباد دے وچ، لیکن ڄاپدا ایویں ہے، انہاں رستیاں توں اساں روز لنگھدے ہیں، جیڑھی گہما گہمی ہوندی ہے، گݙیاں دی آند ویند ہوندی ہے، او ٻہوں زیادہ ہوندی ہے۔ لیکن اڄ تہاکوں آپ کوں وی اندازہ تھیندا پیا ہوسی ویڈیو ݙیکھ کے کہ گݙیاں